السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم اے ݙیہدے پئے ہوسو، میں ہک دوست کول ڳیاں تے اے جتھے دریا ستلج آیا ہے، کافی جگہ دا نقصان کر ڳئے، ٻہوں جگہ ڈھہہ ڳئین۔ تے تہاکوں اساں اے جگہ جیڑھی ڈھٹھی ہے، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ تے تساں ہݨ ساݙے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ساݙی ویڈیو پوری ݙیکھسو تے ساݙی حوصلہ افزائی کریسو۔ تے ہݨ تساں ساݙے نال نال رہسو، اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں بھئی کتنی جا ڈھہہ ڳئی ہے تے باقی ہݨ سلھاں چیندا پئے، کتنی جگہ تے ہئی ایرے شیرے کڈھیندا ودے۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو۔ دوستو، ݙیہدے پئے وے کہ اتھے کرے اے چار دیواری ہئی، اے نلکا، اے چار دیواری دے ٹائم ایرے پئے نے۔ اے ݙیہدے پئے وے، اتھاں چار دیواری ڳئی ہے۔ اے نلکے سئیں ختم تھی ڳئے، انہاں دا بور ہی بالکل ٻہہ ڳئی۔ تے باقی اے ساݙے دوست دی جگہ ہئی، ترے کمرے ہن، ترے دے ترے کمرے جیڑھے نا او ڈھہہ ڳئے۔ تے اے ہݨ ہیں ٹائم جیڑھا نا او انہاں دے وچوں سلھاں کڈھیندا ودے۔ کجھ سلھ پٹ تے چا ڳئے۔ تے اے ملبہ تہاکوں نظردا پیا ہوسی، اے ڈھٹھے ہوئے جائیں دا۔ اے ݙیہدے پئے، اے ڈھہہ ڳئے۔ ترے دے ترے کمرے ایں غریب دے ڈھہہ ڳئے۔ ہݨ ݙیکھ گھنو نا کتنی مشکل نال اڳاں ونڄ تے بݨیسی ٻئی جگہ۔ اتھوں سلھاں پٹݨیاں، چا تے وہݨیاں۔ مزدور بندہ، ایندے واسطے کتنی مشکل تھیندی پئی ہے۔ اے ایرے مکمل تلوں کڈھ گھدے نہیں ہݨ؟ ہاں۔ چلو، ایندے دی خیر ہے۔ ہݨ چھت دے ٹائلاں تلے آئیاں پئین؟ چھت دیاں ٹائلاں ہن۔ اے فرش ہن نا۔ اچھا، تلے فرش ہے۔ تے دوستو، اے لیٹرین آئی۔ تے اے دیوار، اے باقی لکڑی ہݨ بعد وچ نہ تے رکھین۔ اے سلھاں پٹیاں پئین اے۔ اے سلھاں ہݨ ساریاں، اے جیڑھیاں دیواراں ڈھٹھیاں ہوئین، انہاں نے سلھاں پاٹ تے رکھیاں نے۔ اے کمرے شانی دے ہن۔ اے ݙو کمرے دوستو اتھے ہن، اے وی ڈھہہ ڳئے ہن۔ اے اوندے ݙوجھے بھائی دے ہن۔ اے وی انہاں سلھاں پاٹ رکھیاں نے، تلے مٹی تباہ۔ اے ݙیکھو، ایرا پئے۔ اے سیلاب دی وجہ توں جیڑھا نا اے جہیں ختم تھی چکے۔ تے دوستو، اے ویڈیو تقریباً ساݙی ہݨ پوری تھی ڳئی۔ جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او ضرور کریسن تے اچھے اچھے شیئر کمنٹ کریسن۔ تے اساں انشاءاللہ نویں نویں ویڈیو بݨا تے تہاݙے در بھیجیندے رہ ویسوں۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو جیڑھی ہے نا، اوندے بݨاوݨ تک اساکوں ہݨ ذرا اجازت ݙیسو۔ تے اللہ حافظ۔